ہفتے آلی ݙیہاڑ بہاولپور دے وچ ساݙے نویں انسٹیٹیوٹ دا افتتاح ہے۔ تساں ساریاں کوں کانڈھا تھی ڳیا، لازمی آوݨے۔ میں تہاݙے واسطے پلاؤ بݨویندا پیاں، چکن پلاؤ۔ انشاءاللہ جیرھے ٻال حاضر تھیسن، تساں ساریاں واسطے ہک آفر ہے۔ تہاکوں پتہ میں روپیہ کائنی چھڑیندا، لیکن بہاولپور صرف ہفتے آلی ݙیہاڑ جیرھا آ کے ایڈمیشن کرویسی، اوندی 50% فیس ڈسکاؤنٹ، مطلب تساں ادھی فیس ایڈمیشن کراوݨے، لیکن صرف افتتاح آلی ݙیہاڑ، صرف ہفتے آلی ݙیہاڑ۔ ویسے ساݙی فیس ہوندی ہے 30,000، 35,000، ایویں فیس ہوندی ہے 3 مہینے دی۔ لیکن افتتاح تھیندا پئے، نویں برانچ بݨی ہے، لوکیشن کھلی ہے، بڑا خوبصورت ہے، سٹی مال دے وچ، بہاولپور دے وچ۔ اگر تساں شاپیفائی کرݨی ہووے، ویب ڈیزائننگ کرݨی ہووے یا ڈیجیٹل مارکیٹنگ کرݨی ہووے، فری لانسنگ کرݨی ہووے، اپݨا سٹور بݨواوݨا ہووے، تساں سارے آؤ۔ ہر کورس دے وچ، ہر سروسز دے وچ تہاکوں 50% بھرا دی طرفوں خلی ولی۔ لہذا تساں ساریاں کوں کانڈھا وی تھی ڳیا، تے جیرھے سچیندے کھڑے ہن، تساں وی آؤ، تہاݙے واسطے وݙی آفر ہے، 10، 15 ہزار۔ 10، 15 ہزار ہے، تساں کرا سڳدے، لیکن یاد رہے، اے صرف انہیں کوں الاؤ ہے جنہیں دی رجسٹریشن ہفتے آلی ݙیہاڑ تھیسی۔ رجسٹریشن صرف 1500 نال تھیسی۔ تساں 1500 اگر ݙے کے رجسٹریشن کرا گھنسو، تساں ادھی فیس تے پڑھݨے۔ آؤ، بہاولپور ملدے ہیں انشاءاللہ ہفتے آلی ݙیہاڑ، چھݨ چھݨ۔